السلام علیکم، کیا حال ہے بھراوو؟ ٹھیک ٹھاک ہے، خوش ہے، تکڑے موٹے؟ سݨاؤ سئیں، ساݙا سئیں بھاڄی پکدی پئی ہے وے، ݙیکھو۔ اے کنی چڑھی کھڑی ہے، میں آکھیا میکوں ولاگ نہیں بݨاوݨ تاں ولاگ ہݨ بھاڄی چڑھی کھڑی ہے، شلجم تے مٹر چلدے پن۔ ہاں، اے پکدی پئی بھاڄی۔ ول مکرونی بݨیسوں مکرونی، او ول میں تہاکوں آپ کوں ݙکھیساں مکرونی کیویں بݨدی ہے۔ ٹھیک ہے، مٹر آلی مکرونی بݨیسوں۔ اے سئیں عامر خان ہے، اے سئیں ہر کم کریندے، اینجھا کم کوئی کائنی جیڑھا چھوڑی ودا ہووے۔ ہاں، ویلھا ونڄݨا ہووے تاں ویلھا ودا رہندے کم تے۔ ہاں، مزدوری کرݨی ہووے، پلے داری کرݨی ہووے۔ آل راؤنڈر ہیں، آل راؤنڈر۔ ہاں، سارے کم کریندے ودا۔ ہݨ سئیں جیڑھے نا عصر دی نماز پڑھسوں، عصر دی اذان the time تھیوݨ آلا ہے، 10 منٹ رہندے پن عصر دی اذان کوں۔ ہاں، نماز پڑھسوں، ول آ تے آپاں مکرونی پکیسوں، تہاکوں ݙکھیسوں مکرونی کیویں پکدی ہے۔ اے سئیں میݙا بھتریجا ودے وے، ݙٹھے وے؟ اے پڑھݨ نہیں ویندا سکول۔ اے آہدے ٹی وی ہووے بس۔ اے سئیں میکوں ہݨ آکھے نے بھئی بھاڄی سئیں ݙوئی مار، اے پکدی کھڑی، ݙٹھے وے؟ ہاں، اے بھاڄی پکدی کھڑی، میں ہݨ ݙوئی مریندا پئے۔ آ سئیں نماز پڑھ تے اساں آ ڳئے سے عصر دی نماز، ہݨ آپاں پکیسوں مکرونی۔ ٹھیک ہے، ہݨ ݙیکھو سامان۔ اے سئیں ٹماٹر تے مرچاں پن، اے وصل پئی ہے، اے مکرونی سئیں ابلی پئی ہے، ݙیکھ سڳدے وے۔ اے مٹر پن، ٹھیک ہے، اے آپاں ہݨ پکیسوں۔ اے سئیں پتیلی چاڑھ ݙیسے، ہݨ 2 چمچ آپاں گھیو سٹیسوں۔ ہݨ سئیں آپاں سٹیسوں وصل، ٹھیک ہے، اے وصل پئے ڳئے۔ اے سئیں لال لال تھی ڳئن وصل۔ ہݨ سٹیسوں ٹماٹر تے مرچ۔ اے سئیں مسالہ پئے، آپاں 1 چمچ سٹیسوں مرچ، ٹھیک ہے، ٹھیک ہے، اے نمک سٹیسوں 1 چمچ، تے تھوڑی جئی ہلدی سٹیسوں چا، ٹھیک ہے، بس آپاں ٻئی کجھ نہیں سٹݨی۔ ہاں، مسالہ اپݨا ریڈی تھی ویسی، ول آپاں سٹیسوں مٹر۔ اے مسالہ اپݨا تیار تھی ڳئے، آپاں ہݨ سٹیسوں مٹر۔ اے ݙیکھ سڳدے مٹر۔ ٹھیک ہے، اے مٹر آ ڳئے، ایکوں مکس کر تے نا، ایکوں 5 منٹ تائیں نا جیڑھا نا پکیسوں۔ ٹھیک ہے، جیڑھے پک ویسن، ول مکرونی سٹ ݙیسوں۔ ݙیکھ ڳھدے سئیں مکرونی سٹ ݙتی ہے۔ مکرونی تیار تھیسی، ایکوں 5 منٹ تائیں بھنیسوں، اچھے طریقے پکا تے نا، دم ݙے ݙیسوں۔ ول تہاکوں ݙکھیسوں جیڑھے پک ویسی، ٹھیک ہے۔ اے سئیں مکرونی پکی پئی ہے، ݙیکھ سڳدے وے۔ ہاں، روزے the time تھیوݨ والا ہے۔ اے مرغا سارا سئیں کھڑے تھیا، بھئی ساکوں ݙیو۔ ݙیہدے وے سئیں، روزے the time تھیوݨ والا ہے، 5 منٹ رہندے پن، اذان تھی ویسی۔ ٹھیک ہے، میرے چینل کوں سبسکرائب کرو چا، لائک کرو تے شیئر کرو چا۔ ٹھیک ہے، اللہ حافظ۔